اگر تنهاییمی حقه، چره دینم تی خوابه؟ چره هر چی دوخوانم نیشنوم تیه جوابه؟ اگر عشق دونون واستی بوسوزم تو نوخور غم، تیه داغ جدایی مره بدترین عذابه. بیه کی می صدا تنهایی فنرسه به جایی، ده می دیل نره طاقت بس کی سخته جدایی. اگه دنیا تی امرأ نیه دلخور نبه بوستن، اما تسک دیلانم امره درین خدایی. مره دنیا نگرده اگه غم بدری تو، تو نانی که چی گم من آخه می حالا نری تو. بیا تا کی بسازیم امه فردای از نو، خدایا چی بیده‌ای شاید دوری تمامه با. بیه کی می صدا تنهایی فنرسه به جایی، ده می دیل نره طاقت بس کی سخته جدایی. اگه دنیا تی امرأ نیه دلخور نبه بوستن، اما تسک دیلانم امره درین خدایی. مردم اگر شک بکنید با امان، امان نتونیم گنج پیدا بکنیم. تره حالی به؟ زار مار گاو منسه چه نعره کشی. فکر کودن دم آقا تیمور. دنی به چی فکر کودن دم؟ فکر کردن، چطور فکر کردن؟ بعد فکر کودم که اصلاً آقا تیمور از کوی معلوم حلیمه جان اصلاً طلا بداره، ها؟ از کوی دنی؟ نه پس، نه، من دنم. مازیار رادار هیچ وقت مره دروغ نیگه. اون مازیار رادار گیده، او سفره بوشیم، چهار تا هله پله مره پیدا بوکوده. چکنه دود ره؟ تا دو کلام اون امره حرف زنم، خو چکنه مره لسه کنه. او داستان فرق کودی. بفهمسی یا نه؟ عادت فرن چی از خود بیرون آوری، گاو مانستن یه نعره کشی. حتی فکرم نتونم بکنم این آقا تیمور. چطور فکر کردنه؟ گم او داستان فرق کودی. بفهمسی یا نه؟ بزین، امی کار چیسه؟ امی کار. باید بگردیم، بکنیم تا به گنج فرسیم. مردم حلیمه جانم باید فکر بکنید آقا معدن دنبال سیمی که امی امره همکاری بکنید. مگه نموی معدن دنبال مگه آقا تیمور؟ ان توره وره. خدا شاهد ان توره. یعنی تو واقعاً ننی همون چی وسی بومینه؟ چی وسی بومینه آقا تیمور؟ تو تا آخر ماجرا که فنکشی کی رای تیمارستان بیده. الان قاطی بودی. یخچال، تلمبار، معدن، گنج. دیوانه بوستی مگری تی حواس کوینه؟ ایره من تا آخر ماجرا میرم آقا تیمور. اگرم نیمیری من تره کوشم. اگه با هر وضع عقلی و خیبیسی من خودم تره کوشم. باشه آقا تیمور. غلط بوکودم. مره نگاه بکن. اگه بخوای بینی خون جوش بوکوده حرف بزنی، وانورسه حرف بزنی، گافتی، مردم به امان شک کنیدی، بعد چی به گنج امان فنرسیم. این کار به چی زار. اصلاً من لال ایسم. حرف ده نزنم آقا تیمور. واقعاً؟ بیدین فقط آقا تیمور. یا تو حرف زندی گیری؟ سوال دارم. اجازه ایسه؟ از کی خوایی بشیم گنج دنبال؟ از فردا ده. از فردا. اره که اسم چی بود؟ سیریش. آره. فردا قرار جای مهم حلیمه جان امره نشان بده. آقا تیمور، انه اسم انه سر نه، سیریشه به آقا تیمور. بعد گه منم سهم خوایم از گنج. مال شما رو بگفتم. ان خیلی سیریشه. اونم اگه سیریش ببه، تی مانستنی انه ادب کنه. میشی؟ شما استاد خیلی خوبی ایسی آقا تیمور. اتو چکن بزنه. ویریز ری. بوشو ته چای مره بسن باور. تا صبح بیگی تی امره. راه دکف. تا آخر ماجرا فنکشه. بگیر آقا دهی. آقا، تو نکنید. ساعت دیر کودی آقا. ساعت چنده؟ ساعت چقدر؟ الو فرشاد. سلام. فرشاد، تو کویسی؟ اما یک ساعته معطلیم. یا خو تو 1 ساعت زودتر از امان. بابا، گما بستم چیه فرشاد؟ ها خیابان اصلیه که ای کوچه لاله. ماله نه، لاله، گول لاله. خب یه کوچه درونده. کو ایسه، بچه نیدینم. کو ایسه؟ الو. الو. انا، انا. آقا، آماده، تمام. ان گول، انم شیرینی. آخه گول که همش پرپره کی بسه. ان خیلی زیبا بو، مسیر درون کره اماییم باد بخورد پرپره بوسه. چند گول زردم نهه بو ولی آخه. یعنی ا گول امرا امان بیشیم بودرون؟ نه، نه، من نمیسم. دو تا گول، دسته گول با هم شیمی. این چی؟ این چی پاری؟ بامیه فگیفتی؟ دایی جان، تخفیف خواهی بوسید، هنه فگیفتیم کل هستنی. بعد از به خدا من ویشتر. بابا، این دختر شما بیشه حالا من. بشین، بشین. بشین. یا الله. یا الله. خیلی خیلی خوش باماییدی. بفرمایید، بفرمایید. سلام علیکم مادر. سلام علیکم. خیلی خوش باماییدی. خیلی مبارک، قربان. انا در جلو در سفته، انا اطراف تنیم، انا چیز. خسته نباش. خیلی خیلی خوش بامایید. بفرمایید، بفرمایید. چه عجب بوکودید. به، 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 بفرمایید، بفرمایید، بفرمایید. خیلی خیلی خوش باماییدی. خیلی خیلی خوش باماییدی. خواهش کنم بفرمایید. خیلی خیلی خوش بامایید. امان خیلی وقت بو شما را نیده بیم. بفرمایید، بفرمایید، بفرمایید. اتفاقاً خیلی امی دیل تنگ بوسته و شما را خواستیم بایم شما را بیدینیم. حالا هم باعث بوسته که امان بایم شما را بیدینیم. شما عمو رحمتیدی نه؟ عمو رحمتی هندی نه؟ پسر، چه هوش و ذکاوتی داری عمو رحمت، بله. آره، آره، مره یاده وقتی که زای بوم، ترراکه مره حسابی می تره سیاه بوکودی. اون ترراکه مرزمانه تی جان جا هده بینیشته، هنی کسی داره یاده. چه خاطراتی داری از دستم می عمو رحمت. بگذاریم. مارزیه خانم، خسته نباشید. خواهش کنم. هنی عروس خانم نخی، به هر حال ده چایی باوره امان بخوریم. بله، بله، آشپزخانه ایسه. الان تشریف آوره. الان ایه، بله. ببخشید. شما همونی ایسید که امی گاو بدوزدنه بید، نه؟ چه خاطرات دلنشینی دارید شما از امی خانواده. خب ده، الان دیگه گذشته‌ها بگذشته، آدم خاطرات بد اصلاً یادآوری نکنه. ده تمام بوسه بوشو. شیمی مار کره صحبت کودن دره، اگه امکان هسته شیمی حواس به شیمی مار بمانه. بله، من تنم رونالدینیو من اصلاً ا طرف نگاه بکنم، می حواس ولی او طرف بمانه. امکان داره شما علی دایی رای بیشی، یعنی هم شیمی حواس را بمانه، هم شیمی نگاه را. یه مقدار محبت بکنید. خیلی گله. رو بگیر. مرضیه خانم، باور کنید یه چی شما را بگم. بله، بفرمایید. تا الان من امی آقا فرشید انقدر سربزی نیده بوم. خیلی آقایه. بله، بله. راست گه، راست گه. حقیقتاً هتویه. ولی خب، بگذاریم از ان گوای متفرقه ده تومانه بود. بله. بیشیم سر اصل مطلب. اصل مطلب. مار جان. بله. ایته لحظه تره کار داشتیم. امی آقا رحمت کره صحبت کودن دره. آقا رحمت، شما هم ببخشید. شیمی حرفا آقا، امی آقا رحمت صحبت کودن دره. آره، دانم. آقا، امی عمو رحمت کره صحبت کودن دره. آقا رحمت، شما لطفاً شیمی حرفا اینجا بنویسید تا شما رو فراموش نبه. اما الان بگردیم. بله. بشین مار جان. من واقعاً عذرخواهی کنم، ببخشید. الان وگردم آیم، ببخشید یه. او ده هیکل عجب زاک مفهمی ایسان ری. خیلی هم مفهم. لیلی چرا نه؟ پیروز، عیبه، امان مهمان داریم. چیه؟ چی کار داری؟ کار دارم ده مار جان. خب بگو، بگو چی کار داری؟ من مار جان، الهی من تی قشم چوم وره بمیرم. خدا نکنه، تی حرف درست بزن. تی رو بگیر، بگیر ده کوه. هی من اشاره کنم. بیدی مره چی بگفته؟ مره بگفته گاودوزدی فلان. گاودوزدی که لیلی چرا نه؟ لیلی. نگاه بگو. چرا لیلی چی ورداری آقا؟ آقا، من مغالطه بزن. اشان پدر بغور نیه ده. من تره چی گویم؟ آقا فرشاد، همی آبروی ببردی از گل شیرینی هم. هر چی دکتر. ده خانواده این زر گل شیرینی بده. تا تنور گرمه بچسبن. چی بچسبنم؟ نانه ده، نانه بچسبن، تمام کن ده. پیروز، تی حرف درست مره بزن، من بفهمم تو الان چی خواهی بگی. تره یاده خواستیم بشیم این نفر خواستگاری؟ خب. دختری که که بگفتی اینه خاخور بمرده، بعد، احسن، اون، احسن. حرف نزه‌ای. احسن. خب. ان هونی که خواستم شما خواستگاری، راجع به ان تیمار صحبت بکودو. خب. ان هو فریده خانمه ده. جدی؟ آره. خب، از من چی بکنم؟ قبل از اینکه اشان حرف خواستگاری پیش بکشید، شما اول فریده خانم مره خواستگاری بکن. اتو دست پیش گیریم که پس دنکفیم. خیلی راحت. الهی تره ناخوشی نگیره ره. تو الهی بلا نگیری. خیلی خوب. بیدین الان نیشه صحبت کودن. دو سه روز دیگر با هم صحبت کنیم. باشه؟ مادر جان، ها الان بهترین موقعیته. ایتا فدیم، ایتا فگیریم. تا مناسب بشو. خیلی خوب، باشد. الان بیشیم، اوشان اویه همی منتظرید. عیبه امان ایسیم. بیشیم بیدیم چی خوایم بکنم. مادر جان، فقط ته جان ره بیمیرم. خدا نکنه، الهی من تره بیمیرم. چشم. خواهش. چشم. می حواس نه. فقط آبروریزی کودن نبر. چشم. بفرما. الهی من تره بیمیرم. تره یاد نشه مادر جان. خیلی خوب. خواهش کنم. من نقشه گل آقای دارم. همی آقای فرخ زن پئرم. یعنی همی شیرین خانم پئرم. خسته نباشید. سلامت باشید. واقعاً باعث افتخار منه که در کنار آقای فرهمند و عزیزان دیگه در هر کار مشغولیم. خب، من عرض بکنم شما خدمت که ان نقش یه ویژگی‌هایی داره که خیلی جالبه. آدمی ایسه که خو خانواده ره خیلی دلسوزه، به هر خاطر کسی که باعث ببه ناملایماتی در خانواده به وجود بیه، اونه همش گیر دیه، اونه چیز کنه. و در هر صورت آدمی ایسه که به خاطر خو خانواده مجبوره که احساس مسئولیتی که داره، در مقابل بعضی چیزان جبهه‌گیری بکنه. قسمت یعنی 36م وارد قسمت و سریال بوستم و نقش شیرینه دارم که مادر دلسوز و اینکه خیلی سختی بیده، حتی با کار کودن خانه مردم، خیلی عذاب بکشه خو دختر پیله کوده، بدون اینکه اتفاقی دکفه، بدون اینکه آبروریزی ببه، همه جوره پشت خو خانواده بسه. از اینکه ان نقشه کار کودن درم خیلی خوشحالم، مخصوصاً در کنار خب دوستان دیگه، خانم محسنی. توصیه شما به کسایی که تو زندگی خودشان همچین اتفاقاتی براشون؟ دقیقاً خواستم منم بگم که واقعاً افرادایی ایسید که بعضی وقتا اشتباهاتی کنیدی تو زندگیشان و اتفاقاتی دکفه، حالا ناخواسته یا حالا نمی‌دونم شیطان به هر دلیلی، یک کارایی کنیدی که خلاصه یک اشتباهی، یک خودشان تاوانم دیهیدی، ولی درست نیه که اشان جا بانیم، درست نیه که اشان بگیم تو معتادی، تو دزدی و بوشو برای همیشه. نه، توبه برای همیشه نهه، توبه برای همه افراد نهه. و خیلی هم قشنگ بخشیدن، خیلی قشنگ مقوله بخشیدن. مره باور نیه هرگز، مره تنها بنه‌یین. می دل درون همش گم که هسم از راهی. می چومن ده خوشک بوستن، هرچی ارسو دشت ببوستن. غم بگیفته می صدایه، پیره بوستم از تو بوستم، پیره بوستم از تو بوستم. وقتی گم بیه مره